بلوچستان کے شہر گوادر سے ہمارے گدروشیا پوائنٹ کے نمائندہ عبید اللہ بلوچ کی رپورٹ کے مطابق، آل پارٹیز اتحاد کی جانب سے گوادر کے مختلف مسائل پر میرین ڈرائیو پر احتجاجی دھرنا 10ویں روز بھی جاری رہا۔ آل پارٹیز کیچ کے وفد کا کنوینر نواب شمبے زئی کی سربراہی میں دھرنا گاہ آمد۔ آل پارٹیز گوادر کے کنوینر عبدالغفور ہوت نے استقبال کیا۔ دھرنے سے آل پارٹیز کیچ کے کنوینر نواب شمبے زئی اور حافظ عبدالحفیظ مینگل نے خطاب کرتے ہوئے کہا کہ ہم آل پارٹیز گوادر کے تمام مطالبات کی حمایت اور ہر طرح کے تعاون اور ساتھ دیں گے۔ یہ مطالبات ہم سب کے مشترکہ مسئلے ہیں۔ اس موقع پر آل پارٹیز کیچ کے کنوینر نواب شمبے زئی، آل پارٹیز گوادر کے کنوینر عبدالغفور ہوت اور آل پارٹیز کیچ کے رہنما حافظ عبدالحفیظ مینگل نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا کہ ما بنیاد ءَ ماہ دو ماہ ساری کستے آل پارٹی مکران ءِ تشکیل داتگ ءَ۔ مئے بنیادی مقصد ہمیش اَ کہ جملہ وسائل کے ڈویژن ءَ کہ است، خاص کر ادا برننگ ایشو کہ است آ بارڈر ءَ کہ مئے 99 فیصد مخلوق کستے چمدا چہ روزگار کستے حاصل کنگ ءَ۔ ایشی ءِ سرا روچ پہ روچ کستے نوکیں قدغن و نوکیں کستے پندل جوڑ کنگ ءَ۔ تو ایشو ہم یکے نے، گوادر ءِ مخلوق ءِ ہم مسئلہ ہمیش ایں، کیچ ءِ ہم مسئلہ ہمیش ایں، پنجگور ءِ ہم ہمیش ایں۔ تو سیاسی پارٹیز ہر وقت ءَ مخلوق ءِ کستے لوٹ و مخلوق ءِ ضرورتانی مطابق ءَ پالیسی تشکیل دیاں۔ تو ما اے چیزانا دیما ایر کتگ ءَ، تو ما رابطہ کتگ ءَ گوں گوادر ءِ سنگتاں۔ گوادر ءِ سنگتانی کستے مہربانی و آہانی دور اندیشی کہ آہاں کستے مئے کال ءِ سرا ریسپونڈ کو۔ تو پنجگور ءِ سنگت ہم اتکا، ما نشت کستے آل پارٹی مکران تشکیل دات۔ آل پارٹی مکران ءِ بنیادی کستے مقصد ہمیش ایں کہ ہمے برننگ ایشو، خاص کر بارڈر ءِ و دریا ءِ کہ مسئلہ است، ما اشانا کستے یک مشت و یکجہتی ءَ گوں بزوراں۔ اور مرچی اے سلسلہ کہ گوادر ءِ آل پارٹی ءَ دھرنا ءِ کال کتا، ما ادا اتکگیں، اظہار ہمدردی، اظہار یکجہتی ءِ بنیادی مقصد مئے ہما پرنسپل اصول کہ آل پارٹی مکران ءِ جوڑ کنگ ءَ بوتا، ما ہما ہرا پیلو کتا۔ ما اے دھرنا سر ءَ نندوکیں سول سوسائٹی، آل پارٹی و تمامیں ساتھیانی نیما چہ ما نواب شمبے زئی ءَ گوں اتکگیں وتی قائدین ءَ ما وش اتک کناں و دل ءِ جہلانکیاں گوں آیانی آیگ ءَ، بلکہ باز دلبڈی مارا داتے، باز مئے دل ءَ وش کت، مئے مورال ءَ برز کت۔ انشاءاللہ امید کناں چہ پنجگور ءَ چہ دگہ دمگاں چہ ہم مئے اظہار یکجہتی ءَ مردم کاں انشاءاللہ۔ آل پارٹیز ءِ کہ دھرنا ءِ توکا شرکت بوتا، آئی ءِ مستریں کستے مول ءُ مراد مئے ہمے بوتا کہ ہمے ایشو کہ آل پارٹیز گوادر ءِ سنگت نشتگاں، اے چونکہ مئے پورے مکران ءِ مسئلہ ایں اور تربت ءِ ہم مسئلہ ایں، پنجگور ءِ ہم مسئلہ ایں۔ تو ما ہمے لوٹیں کہ مئے عوام ءَ را ہرچی کہ حکومت ءِ یا ریاست ءِ دست ءَ بی آ سہولت بداں کہ روچے اسپیکر، روچے ٹوکن، روچے نوبت، اے معاملہ چہ در بیتیں، عوام ءَ را وتی شریں کستیں روزگار بداں اور آہانی بارڈر ءَ پچ بکاں، آہانی واسطہ روزگار فراہم بکاں اور گوادر کہ مئے سی پیک ءِ جھومر ایں، آئی عوام ءَ را درستاں چہ زیادہ آسان تری اور آہانی واسطہ سہولت دیگ بہ بی، چاہے آپ ءِ مدہ بی، چاہے بجلی ءِ مدہ بی، کجام بہ کسے ضرورت است آہانی پورا کنگ بہ بنت۔ مئے مستریں مول ءُ مراد ہمیش ایں۔